Ассаламу алейкум, минандахуи громи. Тамошобнини мухтарам нашни навбати барномаи телевизии ахборо бо тозатарин хабару гузоришон манзури шумо менамоем. Дар студия бо шумо Йор Мухаммад Самадов ва Сафсан Гайурзода. Таҳким бахшидани иқтидори илмии мамлакат, ҷорӣ кардани ихтироот дар истеҳсолот, устувор гардонидани пояҳои моддиву техникии муассисаҳои таълимӣ, баланд бардоштани сифати таълим дар ҳамаи зинаҳои таҳсилот, вазифаи муҳимтарини соҳаҳои илму маориф арзёбӣ мешаванд. Бо назардошти ин, дар пойтахти мамлакат, бо ташаббуси мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе, бунёду навсозии муассисаҳои таълимии замонавӣ идома дошта, соли равон танҳо дар ноҳияи Фирдавсӣ се мактаби наву замонавӣ барои беш аз 3000 нафар хонанда бунёд карда мешавад. Гузориши Нуралии Сафомуддин. То таҷлили ҷашни 30 солагии истиқлолати давлатии Ҷумҳурии Тоҷикистон дар пойтахт 21 мактаби нав замонавӣ бо 37976 ҷои нишаст сохта ба истифода дода мешавад. Таъмиру таҷлили муассисаҳои таълимии мавҷуда ва муҷаҳҳаз намудани онҳо бо таҷҳизоти муосири донишандозӣ барои хонандагону тарбиятгирандагон аз иқдомҳои дигари мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ба ҳисоб рафта, ин раванд таи солҳои охир вусъати тозаро касб намудааст. Дар ноҳияи Фирдавсии шаҳри Душанбе имрӯз сохтмони 3 мактаб ба нақша гирифта шуда, дар як муассиса корҳои тахту ҳамворкунӣ ва сохтмон идома дошта, дар ду муассисаи дигар корҳои сохтмонӣ дар арафаи анҷомёбӣ қарор дорад. Раванди корҳои сохтмонӣ дар муассисаи таҳсилоти миёнаи умумӣ воқеъ дар кӯчаи соҳилӣ аз тарафи фармоишгар дирексияи сохтмонии иншооти ҳукуматии дастгоҳи иҷроияи президенти Ҷумҳурии Тоҷикистон ва пудратчии сохтмон ҷамъияти дорои масъулияти маҳдуди Салмон сохтмон бо маром идома дорад. Муассиса аз 7 бино иборат буда, як бинои он 5-шона ва 6 бинои дигар 4-шона мебошад. Сохтмони синфхонаҳо барои 2000 хонанда дар як баст пешбинӣ гардида, толори маҷлисгоҳ бо 460 ҷои нишаст, китобхона, китобхонаи электронӣ, ошхона ва дигар нуқтаҳои хизматрасонӣ муҷаҳҳаз бо тамоми таҷҳизоти муосири замонавӣ сохта пешниҳоди аҳолӣ гардонида мешавад. Корҳои сохтмонӣ дар муассиса бо тарҳи нав замонавӣ ва бо сифати баланд рафта истодааст. Сохтмони бинои иловагии муассисаи давлатии таҳсилоти миёнаи умумии гимназия рақами 74 дар кӯчаи деҳотӣ аз тарафи фармоишгар раёсати сохтмонии асосии шаҳри Душанбе, пудратчии ҷамъияти саҳомии кушодаи ЖБК-1 бо тамоми таҷҳизоти муосири таълимӣ барои 640 нафар хонанда дар як баст то ҷашни истиқлолати давлатӣ сохта ба истифода дода мешавад. Бо ташаббуси ҳукумати Ҷумҳурии Тоҷикистон боз як бинои нави таълимӣ барои 640 нафар ҷои нишаст ба анҷом расонда истоданд ва мо аз ин хурсанд ҳастем. Миннатдории худро бирасонем, ки чунин ғамхориҳо барои фарзандонамон карда истоданд. Бинои нави таълимӣ бо тамоми шароитҳои замонавӣ таҷҳизонида шудааст ва мо омӯзгорон кӯшиш ба харҷ медиҳем, ки хонандагонро дар роҳияи хештаншиносӣ ва танпарварӣ таълиму тарбия диҳем. Муассиса аз як бинои 4-шона ва таххона иборат буда, дорои 28 синфхонаи мутобиқи ба талаботи замони муосир ва таҷҳизоти муосири замонавӣ, бунгои тиббӣ, ошхона ва дигар инфрасохтор иборат хоҳад буд. Пештар ин мактаб аз сабабе ки хонандагон зиёд буданд, синфхона камтар буд, бо дастгирии ҳукумати ҷумҳурӣ ба ҳукумати шаҳр ҳамин мактабро сохта ба хонандагон барои ҷашни истиқлолият як тӯҳфаи арзанда ҳадия мешавад. Инчунин дар дохили бинои муассиса толори варзишӣ ва маҷлисгоҳ бо 324 ҷои нишаст барои гузаронани чорабиниҳои фарҳангӣ сохта шудааст. Корҳои сохтмонӣ дар ин муассисаи таълимӣ бо маром идома дорад ва сохтмончиён нақша доранд, ки корҳои ин муассисаи таълимиро бо сифати баланд ба истифода диҳанд. Сохтмони муассисаи таҳсилоти миёнаи умумӣ дар маҳаллаи 65 аз тарафи фармоишгар дирексияи сохтмонии иншооти ҳукуматии дастгоҳи иҷроияи президенти Ҷумҳурии Тоҷикистон имрӯз корҳои тахту ҳамворкунӣ бо маром идома дорад. Корҳои сохтмонии муассисаи таълимӣ аз ҷониби ҷамъияти дорои масъулияти маҳдуди БДМ ба нақша гирифта шуда, барои 1200 нафар хонанда пешбинӣ гардидааст. Анҷоми корҳо дар иншооти навсохташаванда ва таъмиршуда мутобиқ ба меъёри муосири сохтмонӣ ва бо назардошти низоми кунунӣ дар соҳаи маориф вусъат доранд. Дар рӯзҳои минбаъда низ аз рафти корҳои сохтмонии муассисаҳои таҳсилоти миёна дар дигар ноҳияҳои шаҳри Душанбе гузориш омода карда мешавад. Нуралии Сафомиддин, Меҳрӯзи Ҷумъа, барои барномаи ахбор.
دوامی سالهای صاحب استقلالی تاجیکستان حکومت مملکت در سمت بهداشت ساحه معارف تدبیرهای ضروری اندیشیده از جمله تعمیر و تجدید مؤسسه های نو تعلیمی وسعت تازه را به خود کسب نموده است ساختمان و تجدید مؤسسه های تعلیمی در ناحیه رودکی ادامه داشته اکثریت آنها تا سال نو خوانش 2019-2020 مورد بهره برداری قرار داده می شوند گزارش از ناحیه رودکی در دایره آمادگی و سازوار جشن گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و اعلان گردیدن سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی در تمام شهر و ناحیه‌های جمهوری جبهه بزرگ آبادانی و سازندگی بومرام جریان دارد. در این روند بنیاد سیمخانه‌های ایلوگی در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 172 جمعیت دهات چورتیپای ناحیه رودکی ادامه دارد. سال 2009 یک بنای دوآشانه عبارت از 12 سیمخانه برای 500 نفر در دو بس ساخته به استفاده داده شد. خب طول 10 سال فعالیت کاری همین مؤسسه از سبب زیاد شدن اهالی در همین دهه نارسایی جوی نشست خوانندگان دیده میشد. 4 سیمخانه ایلوگی ساخته به استفاده داده شده ایستاده است و در سرشوی سال خوانش 2019-2020 مشکلی جوی نشست خوانندگان برطرف کرده میشود. طبقی اطلاع با افزایش یافتن شماره اهالی نارسایی سیمخانه ها و جای نشست به میان آمده است. اکنون بعد از ساختمان و تعمیر و تجدید مؤسسه های تعلیمی و بنیاد سیمخانه های ایلوگی در دهات ناحیه مذکور این مشکلات حل خود را می‌یابد و همزمان صفت تعلیم و تربیت در این مؤسسه تعلیمی بهتر و خوبتر خواهد شد. همچنین در یکچند دهه های ناحیه رودکی ساختمان و تعمیر و تجدید مؤسسه تحصیلات میانه با 28 سیمخانه ایلوگی و یک میدانچه ورزشی تا آغاز سال نو تحصیل 2019-2020 ساخته با استفاده داده می شوند. باید قید کرد که در زمان صاحب استقلالی حکومت جمهوری تاجیکستان به ساحه معارف توجه مخصوص داده به رشد و انکشاف بیمیلان این ساحه مهم جامعه زمینه های مساعد را فراهم می آورد. خورشید نجم‌الدین، مهروز جمعه، اخبار. در شهر بختر ولایت ختلون در دایره آمادگی ها به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و تدبیرهای وابسته به سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی ساختمان 307 انشاءات به نقشه گرفته شده است. با افتتاح انشاءات تعینات گوناگون برای شهروندان جای کاری مهیا گردیده در این زمینه برای فعالیت ثمرابخش و رشد انفراستراکتور شهر امکانیت مساعد فراهم آورده می شود. سمندر اسکندرزاده گزارش می دهد. پس از صاحب استقلال گردیدن جمهوری تاجیکستان در زمینه سیاست موفقانه اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کارهای آبادانی و بنیادکاری در همه شهر و ناحیه های مملکت وسعت تازه کسب نمود در این دوران در شهر بختر ولایت ختلون نیز بخشای مهمی خواجگی خلق با عملی کردن برنامه های مشخصی دولتی به نتیجه های نظررس نائل گردیده همچنین سیمای ظاهری شهر کلا دیگرگون گشته است در این مدت در شهر بختر از جانب مقامات اجرایی محلی حکمیت دولتی شهر با جلب سرمایه داخلی علل خصوص هوسمند گردانیدن صاحبکاران و ساکنان کارهای بنیادکاری و سازندگی اوج گرفته ساختمان و با استفاده دادن یک زمره انشاءات تعینات معیشی و معموری با طرح معاصر تطبیق گردیده است در دایره آمادگی ها به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی و تدبیرهای وابسته به سالهای 2019-2021 سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی در شهر بختر ساختمان 307 انشاءات تعینات گوناگون به نقشه گرفته شده در سال 2018 24 انشاءات و در 6 ماه سال 2019 باشد 36 انشاءات دیگر ساخته مورد بهره برداری قرار داده شد همچنین در سال 2019 2 کیلومتر راه شهر تعمیر اساسی کرده شده 10 گلگشت و باغ فرهنگی فراغتی بنیاد گردید در بیش از 100 انشاءات دیگر باشد روند کارهای آبادانی و بنیادکاری در اساس لایحه مؤثر با مرام ادامه دارد در شهر بختر انشاءات بلند آشیانه بیش از 400 عدد را تشکیل می دهد که تا امروز زیاده از 100 انشاءات رنگ و بر کرده شده این تدبیر نیک را ساکنان به طور دستجمعانه ادامه داده ایستاده اند مورد ذکر است که در انشاءات ساخته شونده شماره زیادی ساکنان محلی صاحب جای کار شده بعد مورد استفاده قرار گرفتن قسم زیادی شهروندان نیز با شغل دائمی فرا گرفته می شوند زیرا هر انشاءات بنیاد شونده با نظرداشت فراهم آوردن شرایط برای مردم تاسیس جای های نوی کاری و رشد سطح اقتصادی ساخته می شود نتیجه کارهای آبادانی و بنیادکاری را که در اساس نقشه مشخص صورت گرفته است امروز حالت واقعی نشان می دهد کوچه و خیابان و گلگشت و راهروهای شهر
бохтаро гулу бутаҳои шинонида шуда зебо ва гуворо намудор мекунанд. Корҳои ободонӣ ва бунёдкорӣ бо назардошти талаботи замони муосир бо мақсади фароҳам овардани шароити мусоиди кору фароғат барои сокинону меҳмонони маркази вилояти Хатнон, шаҳри Бохтар амали гардонида шудааст. Дар баробари сохтмони иншооти таъиноти гуногун чароғонкунӣ ва равшаннамои маркази шаҳр низ бо суръат ҷараён дорад. Истифодаи имконоти фароҳам оварда шуда ва фаъолияти дастаҷамъонаи сокинон аст ки натиҷаи некро ба бор овардааст. Умуман дар ҳудуди шаҳри Бохтари вилояти Хатнон дар тамоми бахшҳо комёбиҳо назаррас буда, дар роҳи боло бурдани соҳаҳои иқтисодию иҷтимоӣ ва тадбирҳои беҳдошти сатҳи зиндагии мардум корҳои мушаххас амалӣ мешаванд. Самандар Искандарзода, Раҷабалӣ Маҳмадалӣ аз шаҳри Бохтари вилояти Хатнон барои барномаи иттилоотии ахбор. در دهه نوآبادی ناحیه شمس‌الدین شاهین در دایره وسعت تدبیرهای آبادانی یک پلی از آفت طبیعی ضرر دیده با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی و اقدام دستجمعانه ساکنان از نو برقرار کرده می شود. ادامه موضوع در گزارش سید جعفری محمدعلی و خورشید نادرخان. در دهه نوآبادی جماعت شورابادی ناحیه شمس‌الدین شاهین ولایت ختان با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی و همکاری با شریکان رشد با مقصد حل مشکلات ساکنان یک پول از آفات طبیعی ضرر دیده از نو برقرار کرده می شود. برای از نو سازی این پول اهمیت محلی داشته از سوی مقامات اجرایی محلی حاکمیت دولتی قریب 20000 سومانی و از جانب جمعیت چراغ استفاده برندگان نوآباد با مقدار لازمه مسئله ساختمانی جدا گردیده امروز ساکنان طریق اشری دستجمعانه پول مذکور را با پهنای 6 و درازی 12 متر از نو برقرار می نمایند که توسط آن رفت آمد اهالی دو جانب دهات تامین کرده می شود. در اساس نقشه چرابینی سالهای رشد دهات و وسعت تدبیرهای آبادانی در دهه نوآبادی نویه ساکنان اقدام گرفتند که امسال باز یک پول اضافه طبیعی ضرر دیده دیگر را نیز برای رفت آمد نقلیات و چروی اهالی برقرار کرده به استفاده دهند. در دوره چنین کارهای سازندگی بنیاد انشاءات سوای اجتماعی و توجه به فعالیت هنرمندان در این دهات نویه هنرهای مردمی از نو احیا و وضع انفراساختار دهات باشد بهتر می‌گردد. از شمول بنیاد و با استفاده از انشاءات در سال روان به نقشه گرفته شده در دهه نوآباد با ابتکار مقامات اجرایی محلی حکومت دولتی از جانب صاحبکاران یک میدانچه ورزشی زمانوی مورد استفاده قرار داده شد. انشاءات مذکور با جلب ساختمانچان محلی بنیاد گردیده در آن برای مشق و تمرین و چرابینی‌های ورزشی شرایط لازمه فراهم آورده شده است. دهه نوآباد که در مرکز نوحیه جایگیر است به اندیشه مسئولین نورسان و جوانان دیگر دهات جماعت شوراباد نیز امکان دارند که از این شرایط برخوردار گردند. طوری در افتتاح این میدانچه ورزشی تاکید شد صاحبکاران در برابر بنیاد انشاءات نو روی اساسی دهه را نیز در مسافه قریب 400 متر پرامون فرش نمودند. برای سهمگذاری در کارهای آبادانی دهات و در یک موضع سنگلاخ و بکرخوابیده حدود دهه ساخته و استفاده چنین یک انشاءات موثر ورزشی صاحبکاران با سپاسنامه مقامات اجرایی محلی حکومت دولتی قدرشناسی کرده شدند. ҳайати соҳибкорони Ҷумҳурии Корея, ки чанд рӯз боз дар Ҷумҳурии Тоҷикистон қарор доранд, аз коргоҳҳои истеҳсолии Тоҷикистон боздид ба амал оварданд. Бо истифода аз шароити муҳайёшуда ва дар доираи барномаҳои ҳукуматӣ дар самти рушди саноати бофандагӣ, иқтидори истеҳсолии корхонаҳои мамлакат афзун ва номгӯи истеҳсолот зиёд гардида, матоъҳои хушсифат мутобиқ ба бозори ҷаҳон ба хориҷ содирот карда мешаванд. Идомаи мавзӯъ дар гузориши Маночеҳри Сулаймон. ҳайати соҳибкорон аз Ҷумҳурии Корея аз ҷамъияти саҳомии кушодаи Гулистони Душанбе боздид ба амал оварданд. Мавриди зикр аст, ки ҷамъияти мазкур дар давоми 6 моҳи соли равон ба маблағи 10,037,991 сомонӣ маҳсулот истеҳсол намудааст. Маҳсулоти истеҳсолшудаи ин коргоҳ футболка, шимҳои варзишӣ, жемпирҳо, либосҳои махсус, костюмҳои варзишӣ ва ғайраро дар бар мегирад. Дар корхонаи мазкур 170 нафар бо ҷои кор таъмин аст. Ҳайати меҳмонон боздид аз ҳамкорӣ бо ин ширкат изҳори ҳавасмандӣ намуданд. Дар ин корхона ҳамчунин барои омӯзиш низ курсҳои махсус амал мекунад. Ҳамчунин ҳайати меҳмонон аз фаъолияти ҷамъияти дорои масъулияташ маҳдуди Иттиҳодияи Истеҳсолии Насоҷии Тоҷик дидан намуданд. Ҷамъияти Иттиҳодияи Истеҳсолии Насоҷии Тоҷик фаъолияти худро дар заминаи дастгириҳои ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ба роҳ мондааст. Имрӯз коргоҳҳои истеҳсолии корхонаи мазкур бо дастгоҳ ва таҷҳизоти зарурӣ барои истеҳсоли молу маҳсулоти лозима мутобиқ ба меъёрҳои байналмилалӣ ҷавобгӯ муҷаҳҳаз гардонида шуда, дар он мутахассисони маҳаллӣ, асосан бонувон, ҷавондухтарон фаъолияти назаррас доранд. Матои хушсифате ки имрӯз дар коргоҳи мо истеҳсол карда мешавад, қариб ки зиёда аз 85% он
به خارج کشور صادرات کرده می شود. ما امروز ها با دولت های پیشرفته ای اروپا از اون جمله ایتالیا، پولشا، چخیا، کانادا، استونیا، لاتویا، روسیا شرطنامه های دو طرفه داریم که اون محصولات هایی که در کارگاه ما استحصال کرده می شود با اونجا صادرات می نماییم. با مقصد تامین نمودن بازار داخل با متاع دستپاکونی و سچاخوی شکل و حجمش گوناگون و قانع کردن طلبات اهالی به کارگاه بافندگی این کارخانه تجهیزات دستگاه های معاصر که استحصال فدراسیون روسیه می باشد دسترس کرده شده است که توسط آنها متخصصان استحصال را سری وقت و با صفت اعلی انجام می دهند. این روز ها در این کارگاه دو زندگی ما دخت سر لباس مکتبی براه مونده شده است که اساسا کارمندان این کارگاه همه جوان دختران همین شهر و نواحی کشور می باشند. با مقصد اونی که با سر و لباس مکتبی خوانندگان را تامین نمودند، من یک چند نقشه چورابینی ها نمودیم، اویدی دختی صفتی محصولات رو خوبتر نمودن و متاهای خوشصفت رو وارد نمودن. اتحادیه استحصالی نساجی تاجیک در سمت تامین نمودن خوانندگان مؤسسه های تعلیمی مملکت با لباس یگانه مکتبی یکی از کارخانه های فعال در پایتخت محسوب می یابد. امروز در اساس شرطنامه خوانندگان مؤسسه های مملکت با لباس مکتبی استحصال این کارخانه تامین کرده می شود. منوچهر سلیمان، سیتمی مویدین، نهقدم نورعلی، اخبار. در 31 مرکز سلامتی و 40 بنگاه طبی که در دهود و مرکز ناحیه یاون ولایت خطلون موجودند، برای تشخیص و معالجه ساکنان شرایط موثر طبی فراهم آورده شده است. نوردین قربان و بهادر قربان از وضع ساحه تندرستی ناحیه یاون گزارش می‌دهند. حفظ سالمی جامعه و سری وقت تشخیص و تبابت کردن بیماران تنها توسط تکنولوژی پیشرفته طبی تأمین کرده می شود. با استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، تنها در 6 ماه سال روان در جماعت دهات ناحیه یاون 4 مرکز سلامتی زمانوی که با تجهیزات معاصر طبی مجهز گردانده شده اند ساخته به استفاده داده شده است. ساکنان جماعت دهات چارگل و حسن حسین و ناحیه تاکید می دارند که سالهای گذشته از نبودن مرکز سلامتی اذیت میکشیدند و برای از تشخیص گذشتن به مرکز ناحیه میرفتند. این مشکلات آنها با دستگیری و مبلغ گذاری حکومت مملکت و مقامات اجرایی حکومت دولتی ناحیه حل خود را پیدا نمود. این مرکز های سلامتی با تمام تجهیزات طبی معاصر مجهز گردانده شده است و با ماشین های یاری طبی هم مجهز گردانده شده است که بهره بلند گردانی خدمات رسانی طبی به اهالی می باشد. مرکز سلامتی جماعت دهات چارگل ناحیه دارای شرایط معاصر تشخیص و تبابت بوده، طبیبان همه روزه به بیماران خدمت بلند طبی می رسانند. به بیماران اکگی میکنیم، از تحلیل های لابراتوری میگذارنیم، تحلیل های پیشاب، خون، تحلیل های بیماری ویروسی نارسایی مسمومیت آدم، ویچ سپید، تحلیل های اروه یک، اروه دو در مرکز سلامتی دهاتی قلابات گزارنده می شود. طبیبان تاکید می دارند که با گرم شدن حرارت هوا همه روزه گرفتاران بیماری سرایتی موسمی که اکثرا کودکان می باشند با آنها مراجعه می کنند. مرکز سلامتی جماعت دهات به نام حسن حسین و ناحیه یاون نیز نو بنیاد بوده، در آن برای به تشخیص و تبابت فرا گرفتن بیماران دستگاه های نو طبی موجود است. در مرکز سلامتی شماره زیادی بیماران با ما مراجعه میکنند. این حال در این مرکز بسیار بیماری های شدید معده و روده به قید گرفته شده است. ما برای یاری و رسوندن به بیماران یکم دادن محلول رگیدرون توصیه داده می شود و این یاری اولیه می باشد. وقت در حالت مثال برطرف نگشتن بعد به مرکز با واسطه رخصت پیشنهاد کرده می شود. حالا در ناحیه یاون در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی ساختمان چند مرکز سلامتی و بنگاه‌های طبی ادامه دارند. نوردین قربان، بهادر قربان، عبیدالله سیولی از ناحیه یاون برای برنامه اخبار. برای استفاده مقصدناک آبانبوری طبیعی یشلکول که آبش در فصل زمستون برای فعالیت دستگاه های استحصال برق نیروگاه برق آبی پامیر استفاده می شود، مسئولین تدبیرهای ضروری را عملی می نمایند. در همین زمینه برقچیان تعمیر انشاءات آبنگاهداری را در سرگاه دریای غوند به آخر رساندند. گزارش خبرنگاران ما.
یاشین کولیگانا آبانبوری طبیعی است در حدود تاجیکستان که آبش برای خواجگی خلق ولایت مختاری کوهستانی بدخشان منفیت کلان میورد. کول در بلدی زیاده از 3000 متر از سطح بر جایگزین بوده، درازیش 25 کیلومتر و پهنویش از 2 تا 6 کیلومتر را در بر میگیرد. آب آن تازه و آشامیدنی بوده، چقری مطلقش 200 متر را تشکیل میدهد. دریای خون که یکی از شاخابهای دریای پنج میباشد، از یاشین کول سرچشمه میگیرد. آب دریای خون برای استحصال نیروی برق از طریق نیروگاه آبی برقی پامیر یک استفاده میگردد. از بس که سطح دریای خون در فصل زمستان پست میگردد، در سرگاه آن انشاءات نگهداری آب بنیاد گشت که انتقال آب را برای گردان نمودن چرخهای نیروگاه آبی برقی به تنظیم میدارد. سال روان برای کاهش دادن تراویش آب از طریق سنگ توده و انشاءات نگهداری آب حجم معین کارها انجام داده شدند، میگوید مهندس برقچی شاه فوزیل شاهنیزارف. آبانبور یشکول یکی از انشاءات یوریدنده نیروگاه آبی برقی پامیر یک به شمار میرود. در موسم این سال نیست، چون سال پیش ما از آبانبور یشکول استفاده نمودیم و به مقدار تو نشانه 37.45 تامین نشان داد از او استفاده شد، یعنی به مقدار قریب 120 میلیون متر مکعب آب از او استفاده شد. استفاده آب کل طوری براهمانده شده است که زمستون در حجم تا 150 میلیون کوب آب برای فعالیت منتظم نیروگاه آبی برقی پامیر استفاده می‌گردد. در فصل تابستون در غایت انشاءات آب نگهداری محکم گشته، آب تا آغاز روزهای سرما ذخیره می‌گردد. تابستون همین سال برقچیان قرار دادند که برای بیشتر ذخیره نمودن آب همه تراویش های آن را از بین برند. آنها موفق گشتند که این کار را در مدت نسبتاً کوتاه انجام دهند. از طرف گروه مهندسان شرکت برقی پامیر انرژی، ماه دو مرتبه حالت انشاءات آب نگهداری و حجم آب ذخیره گردیده از نظر گذرانده می شود. موجودیت رودهای کوهی موسمی نیز برای زیاد نمودن حجم آب در یشیل کول مساعدت می نمایند. اهالی جماعت دهات هیچبارک ناحیه رش طریق اقدامهای دستجمعانه تعمیر کانال شورک فولما را که مسافه 11 کیلومتر را تشکیل می‌دهد از نو برقرار کردند. با انجام کارهای تعمیری در فصل تابستان زیاد از 300 هکتار کشت کارتوشکا و دیگر زراعت کشاورزی آبیاری کرده می‌شود. گزارش دیگری محمود. کانال شورک فولما ناحیه رش اساساً سال 1973 بنیاد شده. مسافه آن زیاد از 11 کیلومتر را تشکیل می‌دهد. این کانال از سطح بحر در بلندی 2700 متر جایگیر بوده. انشاءات مذکور با مقصد آبیاری زمین‌های کشاورزی حدود جماعت دهات هیچبارک بنیاد شده بود. با مقصد فعالیت متعدل کانال، شروع از قسمت سربند اساسی به مسافه قریب 3 کیلومتر آب طریق قبرهای آهنی جاری می‌شود تا شبکه آبرسانی از آفات‌های طبیعی امین نگاه داشته شود. اما همه ساله بارشات برفی سیاد و آفات‌های طبیعی باعث خراب شدن بیشتر قسمت‌های کانال می‌گردد. این است که مردم دهات طریق حشرهای دستجمعانه قسمت‌های تعمیر طلبی آن را از نو برقرار می‌کنند. جماعت دهات هیچبارک جماعتی است که فقط با کشکاری مشغول است. فورینا 150 هکتار میدان در ما کشت کارتوشکا گذرانده بودیم. امسال ما کشت کارتوشکا را با 172 هکتار رساندیم که راستی گفت امکانیت ها هست که ما همی را تا 200 هکتار برسانیم. حاصل ناکی زمین های این نوزه بلنکو در قیاس به دیگر دهات ناحیه رش بیشتر می باشد. از این رو دهقانان مرحله به مرحله میدان کشت کارتوشکا و استحصال محصولات را زیاد نموده، با کشگردان زمین ها نیز دقت جدی داده می شود. با مساعد آمدن باد و هوا در تلو تپه و دومنکوها علف زیاد رویده است. اهل زحمت خواجگی های کشاورزی با جمع‌آوری علف های طبیعی و یونچقزار و اسپرسید شروع کردند تا برای دوره زمستان گذرانی به قدر ضروری خاشاک ذخیره نمایند. از روی حسابات پیشکی در صورت تعمیر و از نوسازی کانال شورک فولما و از خودکنی زمین های بیکار خوابیده حدود جماعت دهات هیچبارک شرایط مهیا می‌گردد تا در این موضع بلانکو میدان کشت کارتوشکا به 300 هکتار رسانیده شود. ایدیگل محمود، دودرجان میرزازاده، برای برنامه اخبار از ناحیه رشت. کارخانه های کارکرد میوه و سبزیجات فعالیت نظررس داشته دورنمای استحصال کنسرو را اجرا نمودند. در این موسم در شهر خوجند نسبت به یک سال پیش چنین نمگوی محصولات زیاد استحصال کرده شده است. گزارش صدرالدین سیروج‌الدین.
کارخانه های کارکرد میوه و سبزیجات در شهر خوجند حجم استحصال را نسبت به یک سال پیش زیاد نمودند که سرعت افزایش رشد در این سمت 106% را تشکیل می دهد. امروز در این شهر صنعتی مملکت 6 کارگاه و کارخانه های کنسرو براری، خاصه چای شفا، سردریا، مصلا و غیره فعالیت نظرست داشته، با استفاده از امکانات هر کدام آن در تامین بازار استعمالی با محصولات وطنی سهم می گذارد. اشیای خام یا خود میوه و سبزیجات به این کارخانه ها توسط شرطنامه پیشکی با خواجگی های کشاورزی مرحله به مرحله تامین کرده می شود. به طور مثال مسئولین کارخانه شربت براری سردریا این نوبت با یکی از خواجگی های کشاورزی ناحیه باباجان غفورو برای دسترس نمودن 5000 تن پمیدار شرطنامه و امضا رسانیدند. طبق اطلاع مسئولان سال گذشته از این کارخانه به جمهوری های افغانستان و قزاقستان محصولات صادرات شده بود. امسال از سبب گران گردیدن باج گمرکی در سرحد دولت های کشورهای بلوذکر صادرات تامین نگردیده است. در کارخانه استحصالی چای شیفون نیز در دوره حساباتی حجم استحصالات تامین گردیده است. در این کارخانه هم فعالیت در اساس طلبات جاری گردیده، از اول سال تا به امروز بیش از 290 هزار قطعه شرطی محصولات استحصال کرده شده است. استفاده از امکانی که موجوده برای رشد صاحبکاری سال 2013 در شهر خوجند کارخانه استحصالی نوشابه تشنشکن شفا تأسیس داده شد که امروز به استحصال آن بیش از 10 نمودی محصولات مشغول می باشد. امسال حاصل پمیدار در زمین های کشاورزی مملکت فراوان است و هرچی بیشتر کارکرد نمودنی آن به منفعت خواهد بود. در زمینه فراوانی پمیدار امروزها کارکرد و استحصال افشورای آن در همه کارخانه های استحصال کننده چنین نامگوی محصولات با مرام ادامه داشته صفت و به خطری آن تامین می باشد. مسئولان کارخانه های استحصالی شهر خوجند ابراز می دارند که برای دسترس نمودن اشیای خام استحصال محصولات صفتناک آزوقواری رقابت پذیر و به فروش گذاشتن آن در بازار داخلی همه گونه امکانیت موجود است. تهیه کردن کنسرو از میوه و سبزیجات در هر آیله فراهم می‌گردد که برای زمستان غذای علاوگی ذخیره کرده شود. ساکنان دهه خسته‌ورز ناحیه باباجان غفوروف از سبزیجات و میوه با مهارت خاص کنسرو آماده می‌نمایند. گزارش روزعلی رحمان و الیاسی باباجان. در دهه خسته‌ورز ناحیه باباجان غفوروف زیاد از 10000 آیله موجود و در هر خانه امروز در دوره پخت رسیدن انواع سبزیجات و میوه از آن کنسرو تیار می‌کنند. ما در محله حوزکی پایان در یک چند آیله شاهدی تیار کردنی چونین کنسرو های سبزیجات و میوگی گردیدیم. با گفتی رئیس محله براحت جلیلو و زنان و دختران محلی بیشتر به تیار کردنی چونین مواد غذایی مشغولند. ما حرکت میکنیم هرچی بیشتر کنسرو بسیار تیار کنیم چونکه ویتامین های هر خیله دارد برای زمستان فایده نو میباشد. در آیله رزاقوفا کتبانوی خانه با دختر و کلین ها از یک چند نوی میوه و سبزیجات کنسرو تیار کرده باز با پخت رسیدن نوهای دیگر خیل های نوی کنسرو آماده می نمایند. کتبانوها با استفاده انانه تجربه آموخته از یک نوی میوه یا سبزیجات یک چند نمودی کنسرو تیار می کنند. برزمی زیاد کردن حجم کنسرو در خانه انواعی آن رعایه کردن به قاعده های تیار کردن آنها طلبات سانیتری مهم است. در این کار تجربه، مشورت و مصلحت و از همدیگر آموختن مهارت داشتن لازم است. در این بابت یک تدبیری مهم عملی گردید. 15 نفر زنان و دختران محله را اوید به طرز و اصول های تیار کردن کنسرو و سبزیجات و میوه در شرایط خانه تشکیلات جمعیت آدری نو با آموزش فرا گرفته است. امسال در کشور از جمله در ولایت سوخت حاصل میوه میوه دانگدار فراوان است. از انواع سبزیجات نیز حاصل خوب میگیرند. هر آیله از حاصل موجوده درختان میوگی، قطعه های نزد حولگی، باغات، سبزیجات و از بازار خریده کنسرو تیار میکنند. طرز نگهداری نیز یکی از مساله های اساسی ذخیره کنسرو خانگی بوده. در دهه خسته‌ورز از جمله میوه خشکانیده انگور و توت و زردالو را با اصول های خاص نگه میدارند. در خسته‌ورز ما انانه های بودند که برای ذخیره کردن محصولات ها از همین روغن آغاز کرده تا برنج و موش و اینها هماشان ذخیره میکردند. مثلا قاق زردالو رو در سبد ها و خلطه های چیت و سوف نگاه میداشتند. که میرز پیشروی شده است و بسیارتر حالو محصولات های همین زردالو امان برای قاقی را در ظرف های شیشگین محکم کرده نگاه می‌دارند که این هم بهترین اصول ها می باشد. در قطار افشوره، شربت، نوشابه میوه، گلچین آمیخته میوگی ها، گلچین سبزیجات، پختن هر گونه مربا از سبزیجات و میوه از انانه خوب و تامین آیله با این محصولات غذاناک است. ما از زردالو مربا تیار کرده استاده ایم. مربای زردالو خیلی فایده آور است.
در موسم از یک چند خلوه میوه و سبزوات مربا تیار میکنیم. از انجیر، انگور، سیب، خلفینای، ملینه. کانسرو خانگی چون در این محله دهه خستیورز نوحی با بوجانگفروف در هر یک آیله از ذخیره های غذای طبیعی ویتامین دار و منفیت بخش و مهمتر از همه ذخیره برای هر آیله و هر خانه می باشد. روزالی رحمان الیاس باباجان از دهه خستیورز نوحی با بوجانگفروف اخبار. خوجاگدورونی کوآپراتیوی استحصالی انگورباغ ناحیه جلال‌الدین بلخی امروزها با جمع‌آوری حاصل انگور مشغول بوده، آن را به خارج مملکت صادرات می‌نمایند. با گفته دهقانان امسال نسبت به سال‌های قبلی حاصل فراوان است. از رفت جمع‌آوری و صادرات حاصل انگور خدادادی رجب و اسکندر سعید گزارش آماده نمودند. کوآپراتیوی استحصالی انگورباغ واقع در جماعت دهات فرونز ناحیه جلال‌الدین بلخی در میدان 21 هکتار زمین تشکیل گردیده، در آن 21 نفر سهامداران فعالیت نموده، از این حساب روزگار خویش را پیش میبرند. از بنیاد این باغ 7 سال سپری گردیده، سال 4 است که خواجگیداران از آن حاصل فراوان به دست میآورند. از باد و هوای مناسب و سر حاصل گردیدن تاکزار خواجگی اهل زحمت خوشنودی کرده، امروزها سرگرمی جمع‌آوری آن میباشند. طبق اطلاع رهبر خواجگی از هر هکتار تاکزار 45 تن حاصل باید به دست نخیه ترسنده آمده هم اینجا 21 گیکتر هم خیلی باغ کلگیم. باغ هم 15 گیکتر باغ تاکو انگور، 6 گیکتر انارزار. در کوآپراتیو سه‌سالی انگورباغ ناحیه جلال‌الدین بلخی دهقانان در میدان 5 گکتر 5 نوع انگور خوش‌صفات را پرورش نموده، مدت یک ماه می‌شود که به جمع‌آوری آن مشغول هستند. با گفته دهقانان از هر گکتر به حساب میانه 45 تن حاصل جمع‌آوری نموده، همه‌روزه صاحب‌کاران و خریداران از سر زمین محصول دست دهقان را به بازارهای داخل و خارج کشور صادرات می‌نمایند. مدت یک ماه ما حاصلش پختگیش را آورده استیم. شهری هم خود ما با دوشنبه با قرقیزستان، قزاقستان با دولت های همسایه با فروخته استیم. حاصلانش امسال نغز های همین خداحافظ 40 تن و 45 تن حاصل میتید. قابل ذکر است که برای پیشرفت کار و نائل شدن به چنین موفقیت مهنتی طول 7 سال می شود که مسئولین با دهقانان با تجربه شهر تورسونزاده شهرنامه همکاری دارند. اکرم جان عزتوف در سطح خواجگیداری بخصوص باغ و تاکپروری تجربه بای داشته، طول سالهایی که در این خواجگی کار و فعالیت می نماید، نزدیکی کار را به خواجگیداران و دیگر خواهشمندان می آموزاند. حاصل بندی و خوش صفت بودن انگور در تاکزار کوآپراتیو سه‌سالی انگورباغ ناحیه جلال‌الدین بلخی در نتیجه زحمت پرمحصول خواجگیداران در مقیاس ولایت خطان طلبگاران زیاد پیدا نموده، دوام یک ماه می شود که صاحب‌کاران از این خواجگی انگور خوشتام را خریداری کرده به بازارهای داخل و خارج کشور صادرات نموده ایستادند. صاحب‌کاران هم نسبت چند سال پیش برای سری وقت به صادرات برآوردن مال و محصولات وطنی هوسمند هستند. پلیزی‌ها و سبزوات‌ها جمع کرده شدند. اینچنین در جماعت 5 هکتار زمین تاکزار انگورباغ است. عین حال باشد جمع‌آوری حاصل انگور را به ولایت صاحب‌کاران از ولایت سود و منطقه جمهوری تاجیکستان برده استودند. خواجگیداران سال از سال میدان باغات را زیاد نموده در تامین سبد استعمالی ساکنان سهم میگذارند و تلاش بر آن مینمایند که حاصل پرورش نموده خویش را هر چه زودتر جمع‌آوری و صادرات نموده، باز کارهای بین قطار تاکزار را به راه مانند. خدادادی رجب، اسکندر سعید، ناحیه جلال‌الدین بلخی، اخبار. در ناحیه شهرستان خواجگیداران با جمع‌آوری غله آغاز نمودند. با مقصد سری وقت و بتلف جمع‌آوری نمودن حاصل، اهل زحمت از تکنیک‌های معاصر استفاده می‌نمایند. گزارش مضبوطی بابازاده. جهت فراوان حاصلی، کارگران اجاره‌کنان کوآپراتیوهای استحصالی تجارتی و سهامداران 2600 عدد خواجگی دهقان انفرادی اولوی ناحیه تیر ماه سال گذشته در میدان 4500 هکتار کشت تیر ماهی و اولی بهار سال روان در مزرعه زیاد از 8000 هکتار کشت بهاری غله‌دانگی ها دایر نمودند. تفایل مناسب آمدن آب و هوا و باران های پیدرهای ماه اپریل سال روان در زمین های غیر کشاورزی و للمی ها غله فراوان نشونما کرد. امروز به معرکه دریای غله در موزه چول ناحیه آغاز بابرار بخشیده شد. مورد ذکر است که صدها هکتار غله‌داری ناحیه در سرحد دو دولت همجوار و با هم دوست تاجیکستان و ازبکستان کشت کرده و برادران تاجیک و ازبک پهلو به پهلو از نعمت طبیعت استفاده می سازند. در این موضع همه روزه نزدیک 25 کمباین غلادره و 3 عدد نقلیات گوناگون تمغه خوشوکشان و 12 تجهیزات تایبندی مشغول فعالیت بوده، غله بیشتر و خوشوک فراوان جمع آوری و ذخیره کرده می شود. در این معرکه سهامداران 290 عدد خواجگی دهقانی انفرادی اولوی دهه آبادی و کارگران اجاره کنان کوآپراتیو استحصالی تجارتی خلدرقچاق پیش سفیر را سوال گردیدند. آنها با تکیه به 11 عدد کمباین غلادره و 5 عدد تجهیزات تایبندی
همه روزه میدان 60-70 گکتر غلازار رو داره و برای چاروای جمعیت هزارها عدد تایب کاخ بنیاد میسازند. هر یک کمبین غلازار روز غلازار 6-7 گکتر رو باسفیدی بلند میدارود. حاصلنوکی هر گکتر میدان للمی به حساب میانه از 20 سنتنری زیاد بوده. این نشان دهنده طی چند سال اخیر به حساب خود دانسته می شود. جهت حمایت غلازار از سکتور ناگهانی در دوره هوای گرم و طاقت فرسای تابستان طبق نقشه چاره‌بینی مقامات مالی حکومت دولتی ناحیه غلازار کارگران اجاره‌کاران و سهامداران با نخلیات گوناگون تمغه آبداری آبکشان تامین هستند. ثمره کارهای خوبی تشکیلی است که در یک مدت کوتاه زیاد از 500 گکتر غلازار با سفت بلند درویده غلای خوشک فراوان به دست آورده شده است. روزهای نزدیک با غلادروی در دیگر کپریتهای استحصالی تجارتی و خوشگاه دخون انفرادی اولوی ناهی شهرستان ولایت سوخ آغاز بابرار بخشیده می شود. مضبوط بابازاده از ناهی شهرستان برای برنامه اخبار. در موسسه استراحتی سابقه داران جنگ و مهنت دوستی واقع در ناحیه جیهون هر موسم بیشتر از 1000 نفر نیازمند با استفاده از محصولات وطنی از جمله موم کوهی و آبهای معدنی شفابخش تبوبت میگیرند. با گفته استراحت کنندگان لای سیو، آب معدنی و موم کوهی برای رفع بیماری های بوغم درد و میان درد و غیره مساعدت میکند. گزارش عبدالرازقی عزیز. خیلی سال باز مؤسسه استراحتی سابقه‌داران جنگ و مهنت دوستی ناحیه جیهون در بیرون از مرز مملکت شهرت پیدا کرده است. همین است که برای استراحت و فراغت و هم تبابت و برقرار کردن سلامتی ساکنان و مهمانان از داخل و خارج جمهوری به اینجا سفر می کنند. طور اطلاع دادند آب معدنی از ناحیه جیهون از چقوری بیشتر از 150 متر اخراج شده کارکرد کرده می شود و برای بسیار مریضی ها مفید دانسته می شود. در یک سال موسمی قریب 850-900 نفر به تبابت فرو گرفته می شود. تبابت ما اساسا با لای و ازکریت و آب معدنی استفاده کرده می شود که همه ایمین از حدود جمهوری تاجیکستان آورده می شود. مومی کوهی یا خود از ازکریت برای رفع بسیار نمود مریضی ها مفید است. این محلول از سوی دو محلول یک جای شده گیه مثال هم پارافین هم از ازکریت که مثال ما آمیخته میکنن یک جای در دل گرم میکنن. مثال این بسیار تر برای کسل های ارتریت، برای پر ارتریت، برای اوسخاندروز، برای بیماری های اساسی برای استوان ها بسیار نقص فایده میکنن. مثلا ما بیشتر استفاده میبریم. واقعا هم بایگری وطن ما است که در زمان صایب استقلالی از چنین محصولات تبابتی شفابخش استفاده بوده نیاز ساکنان را برآورده میکنند. مثلا برای تبابت بعضی بیماری های بوغم به کشورهای خارج سفر میکردند. لای سیاه در آسایشگاه دوستی از ناحیه تیمور ملیک آورده میشود. برای لای روز دیگه ما به کاوکاز شمالی میرفتیم. من خودم شخصا 10 سال رفتم که در اونجا با لای سیاه تبابت میکنند و امروز یکم حاجت نیست که ما روی دراز مصرف زیاد کنیم یا که وقت زیاد روز صرف کنیم و بیرون از جمهوری برای تبابت رویم. همه این نمودهای تبابت، بهترین نمودهای تبابت در آسایشگاه، در استراحتگاه ها در تاجیکستان برای مردم تاجیک کفایه است. میتوانند مردم خارج کشور در جمهوری ما اومدند تبابت گیرند. لای سیاه که از ناحیه تیمور ملیک تنوبچی ما استفاده میبریم، دویم محصولاتی که تبابت میکنیم آب معدنی میباشد که آب معدنی از خود همین ناحیه جیهون میشود که از نفت تیار میشود، از اونجا خودش میبراید با واسطه ای که آب چشمه باید ما همین را استفاده میبریم. مولیجا با مواد شفابخش وطنی در اکثر آسایشگاه های در ولایت ختلان فعالیت کننده تامین کرده شده است. ورزشگربانوی جوان تاجیک مونیسا اویمت و اوید با تایکواندو و تیف در مسابقه بین المللی جام کومینیونگینجی یک در جمهوری کره صاحب مدال طلا گردید. مورد ذکر است که توجه مخصوص حکومت جمهوری تاجیکستان در سمت رشد ورزش باعث گردید که امروزها ورزشگران تاجیک در مسابقه های سطح بین المللی شرف تاجیکستان را بالا میبردارند. گزارش خبرنگاران ما. در فرودگاه بین المللی دوشنبه ورزشگر دختر تاجیک مونیسا اویمتوارا نزدیکان و پیوندان و نمایندگان نهادهای مربوطه با گل و گلدسته ها گرم و صمیمی استقبال گرفتند. من
در نمودی ورزشی تکواندو اولمپی ویتف مشق و تمرین می نمایم. من در دو مسابقه که در کره برگزار گردید در آنجا اشتراک کردم و خوشبختانه در آنجا سزاواری جای گشتم. در یکم مسابقه من سزاواری جای دویم گشتم و بعد از آن در مسابقه دویم من سزاواری جای اول گشتم. من چهار رقیب خود را مغلوب کردم. من باز در چند مسابقه بین المللی اشتراک کرده بودم و سزاواری جای های نمایان گشته بودم. مورد به ذکر است که ورزشکاران تاجیک از 4 تا 10 ایول سال روان در مسابقه بین المللی تکواندو که آن نیز در شهر چونچان جمهوری کره برگزار شد سزاوار 3 مدال، یک طلا، یک نقره و یک برنجی گردیده بودند. مونیسا اویمت و در این مسابقه با نفوذ سطح جهانی سزاوار مدال نقره شده بود. یادآور می‌شویم که چند پیش نیز مونیسا در شهر فجیره امارات متحده عرب در مسابقه بین المللی اوید به تکواندو اشتراک کرده مقام دوم را کسب کرده بود. بیننده های زوگرامی در امینجا رسیدیم به فرجام نشر مفصل برنامه اطلاعاتی اخبار. خیر، سلامت باشید.